په قرآن جوړ جلسه مو مبارک شاه دمای پلا دا مصطفی مو مبارک شاه عالمان او طالبان در تراغله او کل کاری گل دستا مو مبارک شاه عالمان او طالبان در تراغله کاری گل دستا مبارک شاه نو نات خوانان درتا خواگنتو نوائی وای او دلائک کی سهرام مبارک شاه نو نات خوانان درتا خواگنتو نوائی دلائک کی سهرام مبارک شاه او یا احمد پناظرہ ختم قرآن دے دلو درب سان دے دٹول مبارک شاہ دلو درب سان دے دٹول مبارک شاہ مویا احمد پناظرہ ختم قرآن دے دلو درب سان دے دٹول مبارک شاہ دلو درب سان دے دٹول مبارک شاہ قرآن درب عظیم کلام دے نزل پا سید الانام دے قرآن درب عظیم کلام دے نزل پا سید الانام دے نزل پا سید الانام دے قرآن پٹول کے تبا کے آل شان دے دلوی درب احسان دے دٹول مبارک شاہ دالو درب احسان دے دٹول مبارک شاہ مویا احمد پناظرہ خط قرآن دے دلوی درب احسان دے دٹول مبارک شاہ دلوی درب احسان دے دٹول مبارک شاہ دمرو پیاری مبارک شاہ دٹول خاندان غمونا راکشا دمرو پلاری مبارک شاہ دٹول خاندان غمونا راکشا دٹول خاندان غمونا راکشا یاسر محمد پکور شروع رحمت بران دے دلوی درب احسان دے دٹول مبارک شاہ دلوی درب احسان دے دٹول مبارک شاہ مویا احمد پناظرہ ختم قرآن دے دلوی درب احسان دے دٹول مبارک شاہ دلوی درب احسان دے دٹول مبارک شاہ محمد احمد پہ خوشحالیگی خشر احمد ہم پہ نزیگی محمد احمد پہ خوش لگی خشر احمد ہم پہ نزیگی حشر احمد پہ نزیگی پخپل ماما میراج خالد بندے ڈر گران دے دلوی درب احسان دے دٹول مبارک شاہ دالو درب احسان دے دٹول مبارک شاہ مویا احمد پناظرہ خط قرآن دے دلوی درب احسان دے دٹول مبارک شاہ دلوی درب احسان دے دٹول مبارک شاہ